یک دورے اللہ بزاں انچیں خیالے دمکانی تہا مانچکران مئے دماغ تہا ہمیشہ وتی شمال موسم ءَ کشت۔ بزاں ہمسفر ماہ و موسم بدل بیتگ انت۔ دید برگشتگاں، چم بدل بیتگاں۔ تو ہوں تیر و تپنگے توارا شموش۔ مئے گوں تئی وشی و غم بدل بیتگ انت۔ روچ گپا بکن، ماہ گپا بکن، رژن گپا بکن، زند گپا بکن۔ آس دے توپگا۔ ساز کن درد سوزا گوں وشیں دناں۔ یل کن جنگانی نازینک و قہریں کناں۔ چیزے وضاحت کناں کہ ساز کن درد سروزا گوں وشیں دناں۔ دن دو چیزا گوشاں۔ یکے خوشبو، یا یکے ہندی دن، بزاں ساز، سروز ہمے پیمیں۔ و یل کن جنگانی نازینک و قہریں کناں، یعنی کنت وغیرہ زد۔ ساز کن درد سروزا گوں وشیں دناں۔ یل کن جنگانی نازینک و قہریں کناں۔ تو مکن کینگ ءِ آس ءِ روکاں مزن۔ من پہ مہرا زہیراں، پہ مہرا بناں۔ کیف ءِ گپا بکن، تاس ءِ گپا بکن، درد ءِ گپا بکن، رنگ ءِ گپا بکن، آس دے توپگا۔ وش رواجیں گلانی بدے ترانگا۔ شیرکنیں پوپلانی بدے ترانگا۔ آس و آسن نباں کسی درد ءِ دوا۔ مارا گرکی تلانی بدے ترانگا۔ پل ءِ گپا بکن، لنٹ ءِ گپا بکن، مہر ءِ گپا بکن، راز ءِ گپا بکن، آس دے توپگا، آس دے۔ سبسکرائب بکنے مئے بلوچی چینل ءَ۔